سأل ان شاء الله موت قتيل او اخش المعتقل. يا ليل انا بكره اسرائيل، بكره اسرائيل، اكره اسرائيل، بكره اسرائيل، اكره اسرائيل لو حتى اسال، وان شاء الله موت قتيل او اخش المعتقل. بكره اسرائيل، اكره اسرائيل، اكره اسرائيل، شمون وشارون، واحب عمرو موسى في كلامه الموزون. اكره اسرائيل واحنا كلنا والكل زعلانين، القدس تهمنا.